منذ 30 سنة ولا 40 سنة، منذ آلاف السنين. أنا يمكن حتى حصل انسحاب من عندنا من الحزب في التصويت وبعض الأحزاب الأخرى، أنا لم أنسحب بل أديت بصوتي، بل ترشحت واستمريت لإيماني العميق بالمشاركة الإيجابية في هذه المرحلة الحرجة من تاريخ مصر. ربما لي اعتراضات كثيرة على تكوين اللجنة في حد ذاتها. أولها إني كنت أطمع أن يكون 50 وال50، 50 داخل المجلس بغرفتي شعب وشورى يتمثل فيها الهيئات البرلمانية للأحزاب المصرية على الكامل. لو احنا عندنا 10 ممثلين هيئة برلمانية داخل مجلس الشورى و18 داخل مجلس الشعب، يبقى عندنا 28 ممثل أو 28 حزب مثلوا، ثم يبقى من 50 22 آخر موقع آخر نبدأ ننسبهم على حسب أغلبية كل حزب بنسبته في ال 22 الباقين من 50. في هذه الحالة كنا هنضمن إن 50 داخل